تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 267. در این برنامه فرهنگ شریف، مجید نجاحی، سیاوش زندگانی و منصور نریمان قسمت‌هایی را در دستگاه ماهور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 267 تک‌نوازان.